جیڑھا کہیں امیر دی صحبت وچ ٻہوے، دنیا دے فائدے نقصان وچ انہاں دے رلے رل ٻہندے۔ تے جیڑھا اللہ تے اللہ دے رسول دے ذکر دی محفل وچ ٻہندے، یقیناً اے وی اللہ دی رحمت دا حقدار بݨدے۔ ایک حدیث پاک دا خلاصہ ہے، جیڑھا عرض کرنا۔ نبی علیہ السلام نے فرمایا کہ الجلیس، فرمایا، جیڑھا بندہ میرے ذکر دی مجلس دے وچ ٻہہ ونڄے نا، فرمایا، او بدبخت نہیں رہندا، او بخت والا بݨ ویندے۔ او میں اللہ دی رحمت دا حقدار بݨ ویندے، جیڑھا میں اللہ تے میرے رسول دے ذکر دی محفل دے وچ ٻہہ ونڄے۔ بے شک، بے شک۔ او بدبخت نہیں رہندا، بلکہ بخت والا بݨ ویندے۔ واہ۔ یقیناً اے تاں بابا اللہ دا ذکر کرݨ والے جیڑھے بندے ہن، تے قرآن وچ آیا خود، جو ݙیکھو نا، بندہ تاں وݙی شے ہے، بندہ ٻولو، جیڑھے حاضر ٻیٹھے ٻولے، بندہ وݙی شے ہے، لیکن ایمان نال اللہ دے ولیاں دی مجلس دے وچ حضور اگر کتا ٻہہ ونڄے نا، ایمان نال اللہ کتے دا ذکر ہی قرآن وچ بیان۔ کیا بات۔ ݙیکھو قرآن آکھے، قاری صاحب قبلہ ٻیٹھے نے، بڑی سوہݨی تلاوت کیتی نے۔ میاں، اے ٻاہر والے کوں صرف نہیں تھیندا سبحان اللہ، اپݨے سوہݨے پڑھدے نے۔ انہاں کوں آکھ نہیں ویندے سبحان اللہ، ہیں؟ اچی آکھو، اچی اچی بولو۔ ایویں کجھ سُر بݨا کے پاؤ نا۔ اللہ نہ کرے، ٻاہر والا کوئی بندہ آکھے، یار، پتہ اپݨے مولوی کنوں ناراض ہن، جیڑھے سارے چپ کر تے ٻیٹھے۔ ہیں؟ ایں واسطے محبت نال سُر بݨا کے آکھو، سبحان اللہ۔ سبحان اللہ۔ باقی اے ہے کہ پیسے واسطے فکر نہ کرو، ݙیسو سبحان اللہ، نہ ݙیسو تے انشاءاللہ میں پکڑیندا نہیں۔ ٹھیک ہے کہ نہیں؟ اے فکر لہا تے پاؤ الحمدللہ۔ لیکن ڳالھ توجہ نال، محبت نال، سُر نال سُݨو جیڑھے ٻیٹھے۔ اللہ اکبر، میں پیار کرنا بھی۔ ولیاں دی مجلس دے وچ بابا کتا جو آ ڳئے نا، کتا۔ ایمان نال قرآن بیان کیتے، کیا عظمت ہے۔ رب العالمین نے فرمایا، وكلبهم باسط ذراعيه بالوصيد۔ ایمان نال توجہ کرو، میں چند نال سبحان اللہ آہدے ہو نا، تے ول میں مزے نال تو خدا دی سناواں جو کیویں مزہ ہے۔ اللہ صرف کتے دا ہی ذکر نہیں کیتا، بلکہ قاری صاحب قبلہ، اللہ اوندے ٻہوݨ دے انداز دا بھی ذکر فرمایا۔ انہاں دا جیڑھا کتا ہا، او کیہو سبھا تے کیویں ٻیٹھا؟ فرمایا، باسط، اے میں جیویں ٻیٹھا، اپݨے اڳلے پیر ایویں وچھائی ٻیٹھا، ذراعيه بالوصيد۔ کونڈیاں کنوں گھن تے اپݨے پیر ایویں اڳاں وچھا تے ٻیٹھا۔ ولیاں دے غار دے اتے 309 سال تک کتا ٻیٹھا رہ ڳئے مارکا۔ کتے دا قرآن وچ بیان فرما ݙتے۔ جیڑھا ہی ہݨ قرآن پڑھسی مسلمانو، اچی سبحان اللہ دی۔ سبحان اللہ۔ میں کہ اڄ مولوی آہدن جناب، نبی دے خیال آ ونڄے نماز ٹٹ ویندی ہے، مارکا جاڳدے پئے وے۔ لیکن اے مسئلہ اپݨی جا ہے، نبی دا خیال تے آکھو سبحان اللہ۔ ایک حدیث چلو بیان کریندا ونڄاں۔ جناب والا، حضور دا خیال جے تک نماز وچ نہ آوے، نماز اوں ویلے تک نہیں تھیندی۔ ݙیکھو جیڑھے پڑھدے ہیں، السلام عليك أيها النبي۔ اے نبی، تہاݙی ذات دے اتے سلام ہووے۔ میں تاں جناب آہدے کہیں دا ناں، مثلاً مولوی صاحب کوں آکھو یا میں تہاݙے چ کہیں دا ناں گھن کے آکھاں، فلانے صاحب میاں، السلام علیکم، کیا خیال ہے تہاݙا؟ پتہ لڳدی ہے کوئی لڳدی نا؟ ہݨ ݙیکھو، اللہ جناب والا جیڑھے بیان کیتے، السلام عليك أيها النبي، اے نبی، تہاݙی ذات دے اتے سلام ہووے۔ جݙاں سلام کریسوں جناب، اللہ دے نبی دا نقشہ تے صورت اپݨے سامݨے آوے۔ جݙاں حضور دی صورت سامݨے آسی، ول نماز او تک تھیندی نہیں جے تک نبی دی صورت سامݨے نہ آوے۔ اڳلی ڳالھ جناب والا، وقت دی مذاق نہ۔ توجہ فرماؤ جناب والا، ہݨ میں عرض کرینداں جناب والا، نبی اپݨی جا، ولی اپݨی جا، انسان اپݨی جا۔ کر توجہ کرو، جیڑھا بندہ اللہ دے ذکر کرݨ والیاں دی مجلس وچ کتا آ ونڄے، بندے دا مقام بلند و بالا، کتا وی آ ونڄے تے اللہ بیان فرمائے، وكلبهم باسط ذراعيه بالوصيد۔ فرمایا، کوئی مولوی ہووے، پاک کپڑے پاوے، وضو فرماوے، مسجد جاوے، وݙا قاری ہے، شیخ القراء ہے۔ فرمایا، کوئی نبی ہووے، کوئی ولی ہووے، غوث اعظم ہووے، جیڑھے ویلے مسجد دے وچ آوے، فرمایا، جیڑھے ویلے آ تے نماز پڑھاوے، اتے نماز دے وچ پاک تھی تے نبیاں ولیاں دے در تے ٻاہوݨ والے کتے دا ذکر فرماوے۔ واہ، واہ، واہ۔ وہ حضور صاحب، ایمان نال مسلمانوں توجہ کرو، میں پیا کہنا، کیڑھی کیڑھی ڳالھ کوں بیان کروں۔ اگر مسلمانوں توجہ کرو، میں حدیثاں ہک ݙو دا خلاصہ عرض کرینداں۔ مسجد، مسجد، حدیث پاک ہے۔ ہاں، تھوڑا پچھے شروع کرو۔ حجر اسود، کعبہ شریف وچ تساں ݙٹھا ہوسی ٹی وی دے اتے، ہک چنڈ دے وچ ہک پتھر کالے رنگ دا لڳا کھڑے، جیڑھا حاجی آندے عمرہ کرݨ والا آندے اوکوں چمدے۔ اے کیا ہے؟ حجر، بولو، بولو، حجر اسود، اے جنت دا پتھر ہے۔